السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اس ویلے میں موجود ہاں اپنے گرائیں نی بنی پر۔ پرندے بھی آئی رہے، جانور بھی آئی رہے۔ پرندیاں اور جانوراں جا ناشتہ ہونا نا صبح نے ٹائم، او پانیاں نال ہی ہونا، کیونکہ پوری راتی نے ہونے پیاسے۔ اتھوں ساڑے گرائیں نا ویو ہمیشہ نی طرح بہت ہی خوبصورت اور پیارا ہے۔ اساں انٹرو مارنا بنی پر چھوڑی دیتا سی، تو عوام نی پر زور فرمائش پر اساں دوبارہ شروع کیتا انٹرو بنی پسوں مارنا، کہ بنی نی معلومات ہوئی جانی اور دوسری گرائیں نی معلومات ہوئی جانی۔ بن کیسی ہے تو اور ساڑا گراں کیسا ہے۔ باقی ساڑا موٹر سائیکل بھی آئی گیا باہر، بہنے آں موٹر سائیکل پر۔ ساڑی بریک اچھی تے لگی ہے زمان چوک چاچے ہوراں نے ہوٹلے پر۔ اساں چیک کری رہے، کچھ ورائٹیاں چینج ہوئیاں ہوئیاں، اتھا کوئی لگی رہیا تندور۔ چاچے ہوراں چاہ سوں دل بھری گیا، انہاں آخیا روٹیاں بھی نال شروع کر۔ چاچے ہوراں عوام اچھنی ہے بڑے بڑے دوروں، عوام فرمائش کیتی ہوتی ہے کہ تساں اتھا روٹیاں بھی لاؤ ہے، نان بھی لاؤ ہے، ہنڈیاں بھی لاؤ ہے۔ سر عوام اتھوں بھکھی مڑی جانی ہے۔ باقی پکوڑے، سموسے تے چپس تے انڈے تے عوام کی ملنے ہی ہے۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ اللہ نا شکر۔ دعا کری جاگا۔ دعا۔ بیک سائیڈ اساں چیک کری رہے، تندور لگایا۔ تندور ایک دکان مل گیا، تندور پیچھے جاسی جی۔ پیچھے جاسی؟ پیچھے جاسی۔ آئے روڈ ہے اپنے۔ یہ روڈ ہے، بہت زیادہ روڈ۔ ساڑے بیک سائیڈ پر ہے۔ ہاں۔ روٹیاں بھی شروع کری رہے ہو۔ روٹیاں شروع کری۔ ہن تو میں ادھر اگے جانے کی ضرورت ہی کونی ہے۔ اچھا۔ اتھے ہی کم ہوئی جایا کرسی۔ وہ اتھا کیا ہوسی جی، تندور ہوتا تھا بولنا لگا سا، میں اس کی عقل دے سے سور سڑی جا سکی۔ ٹھیک ہے۔ پھر وہ اتھا کھڑیا۔ اتھوں ناکام ہوئی گیا۔ نہ، نہ، اتھا کامیاب ہویا۔ صلاح دینے نال میں چاہ کوپ لا، او بھی نہیں پلا۔ اتھا اساں بہنے ساں، اساں ناکام ہوئی گئے اتھا ہن۔ اساں کتھا بہہ کے ساں ہن۔ چاہ نا کوپ نہیں دینا۔ یہ ٹھنڈی ہے، ویسے بھی اگ سیکنے ہو تے تندورا کولا اساں ویسے ہی گرم ہوئی جایا کرساں۔ اگ تاں سیکنا سا، پر ہن ساری جگہ ماری۔ خوش یہ ہویا، وہ تندور اتھا گیا بھی دھواں نہیں لگنا۔ تے ٹھیکیدار کیا آخنے؟ ٹھیکیدار ہوری آخنے اتھا ٹھیک ہے، اتھے چھپرا دور لگی رہے، چھپر سڑی گیا۔ ٹھیکیدار نے تو مشورہ دیتا ہے تندور والا۔ اگے اگے چاہ پلانے ہونے سن، روٹیاں ہی نہیں کھوالیاں پئی جا کے۔ چاہ بھی نہیں پلانا۔ چاہ بھی نہیں پلانا۔ چاچے کی روز پلائی انہیں، کیا پتا کیا وجہ ہے۔ پیسے کنا؟ اے چاہ نے، او تاں گھننے نا، جیڑا بھی ہویا ہے۔ چاہے اے پلائے، چاہے ہور کوئی۔ ٹھیکیدار تے میں چلو غریب بندے آں، اساں کوئی پلائی، کوئی فرق پینا ہے۔ او نہیں معافی دینا، صلاح میں معافی دینا چاہواں، ظلم نہیں لگا، مفت دینا۔ انہاں دا معافی دینی نہیں نا، انہاں نہیں معافی دینی، انہاں چھری رکھی ہوئی ہے۔ چھری ڈاڈھی۔ او بھی کھنڈی۔ توپ رکھے ہوئے نکے نکے۔ ہاں۔ انہاں نے 40۔ ہن تاں روٹیاں بھی ہوسن نال۔ بڑے کوپے 60 روپے کی نا۔ توپ رکھے ہوئے سی نا، مکھی بھی نہیں سودا ہی۔ اچھا، بارے کیا مطلب ہے؟ مکھیاں وچ پیڑیاں۔ ہاں۔ مکھیاں وچ پیڑیاں۔ دماغ نہیں ٹھیک، دماغ ٹھیک ہونا تو۔ تے گھر بیٹھے ہونا نا۔ پھر مکھی پینی تو مکھی والی ہے کیا پینے نو؟ مکھی والی ہور مہنگی ہے۔ ہن اساں کیا پتہ مکھی کڈی تے اساں کیا کرنا۔ نہ، مکھی وچ نال ہی اچھنی ہے۔ او کڈی جانی نا۔ تندور شندور لگا ہے۔ اس نی اوپننگ بھی ہوسی نا، دعا ہوسی نا اس نی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پورا ہفتہ ہوسی، تساں دعوت دتی جاسی۔ مٹھائی ہوسی۔ ربن بھی کٹیا جاسی۔ مٹھائی ہوسی تے ہاں۔ او کی لازا کپڑا جا، اس کی کٹنا میں سے کیا حال ہے؟ ربن، ربن۔ ہاں، او ربن ہی کٹساں۔ مدھو کسی کسنا ہے؟ اوپننگ واسطے۔ سپیشل نظیر ہے جی، چوری نظیر۔ مسعود مڑی آئے۔ ماہلے مڑی آئے۔ چلو صدیق انسان ہے۔ ہاں۔ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے پلاک پلے نا۔ اس نے نیچے او عوام لگی ہوئی ہے، مچھیاں پوڑی رہی ہے، شکار کری رہی ہے۔ دیہاڑے سو اس پلاک پلے نا بڑا نام بجیا ہویا سی۔ سائیڈا پر سو سیفٹی وال چیک کرنے ہو، اس وقت انہاں نے مارن گیا تباہی، کیاں کہ اتھوں سٹے گئے سن کنٹینر نیچے، جس کی وجہ سے سیفٹی وال جتنی ہے نا، اسی پہنچیا سی ہے بہت ہی زیادہ نقصان۔ اے پلاک پل ہن عوام واسطے خطرناک ہویا ہوا ہے، تباہی ماری ہوئی ہے اس نے۔ بہت ہی خطرناک ہویا، کیاں کہ یہ جڑی چیز ہے نا، بالکل موڑا ہے وچ، اگر بندے نا کنٹرول نہ رہے، ڈائریکٹلی نیچے ہی جاسی ہے۔ پچھلے دیہاڑی اتھا گڈی جڑی بچی سی نا، او اس سیفٹی والا نی وجہ سوں بچی سی۔ عوام اتھا شوق شکار بھی کری رہی ہے، مچھیاں نا، او پار عوام لگی ہوئی ہے۔ تا یہ پار سارا دریائے پونچھ نے۔ اساں میرپور روڈا کی چھوڑیا ہے، او روڈ نے رکھ نیچا جڑی اگے اساں کی کھڑنی ہے میرپور والی سائیڈ، تے اساں اس ویلے موجود ہاں کوٹلی روڈا پر۔ پلاک پلا نا ویو بہت ہی خوبصورت نظر آیا سی ہے۔ میں آخیا تساں کی اس طرح دیدار کرائی رہا، ماشاءاللہ ویو تساں چیک کرو جی، پلا نا بہت ہی خوبصورت ویو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے باقی اے نئی آبادی ہے پلاک، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ پار ہے ڈڈیال تے رار ہے میرپور۔ اور اے بیک سائیڈ ہے کوٹلی۔ او پار تساں کی جزیرہ نما چیز نظر آئی رہی ہوسی ہے، او وی ڈڈیال وچ اچھنی ہے۔ تے اے دکھنے پلاک چوک۔ اتھا تریاں ایریا نیاں روڈاں ملیاں، کوٹ، ڈڈیال اور کوٹلی۔ اساں اس ویلے پہنچی آئے ہاں جرائی روڈے پر۔ ماشاءاللہ، بازار تساں چیک کرو جی، جرائی تے او پار اگے روڈ جانی ہے، جس نی منصور ویڈیو بنانا ہوسی ہے۔ اے مشیناں کھلتیاں ہوئیاں، بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے۔ پاپا ہور نسی گئے، انہاں سپیڈ منڈی گھندی ہے تے اگے نال ٹھوکن گے سن سارے نال، ہن لبھے ہی نہیں کدھر گئے۔ ماشاءاللہ جی۔ اگے چاچا یہی کھلسی آ، مٹھا ہونا پیا ایسا ایسا۔ اس ویلے اساں پہنچی آئے ہاں راجدھانی بازار کول۔ بہت ہی خوبصورت اور پیارا ویو ہے جی۔ اتھوں تساں کی راجدھانی پورا گراں نظر ایسی ہے، ایک ایک بنگلہ اور ایک ایک کوٹھی۔ اے باڈی تساں روڈاں نا ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارا ویو راجدھانی بازار ہے نا۔ دکاناں اکیاں دکیاں کھلیاں، پر اے کہ ویو جیہڑا ہے نا، ماشاءاللہ بہت ہی پیارا ہے۔ اچھا، روڈاں پہ ٹرک گزرنے نا، انہاں نا ویو جیہڑا ہے نا، ہور کمال نا ہوئی جانا ہے۔ اچھا سر جی، راجدھانی بازار ہی چیک کرساں۔ جیہڑا ہور کچھ پلاں وچ اچھنے والا ہے۔ بازار نا تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ۔ کتنا پیارا بازار اور کتنا پیارا ویو۔ اور اس روڈا وچ جیہڑیاں بکریاں گزرنیاں پیاں نا، اے اگر اگے آئی گیاں نا، تاں کچھ نہ کچھ کری جاسن۔ بہت ہی خوبصورت ویو جی۔ اتھا سورج نی روشنی ڈائریکٹ پینی ہے، تاں ویو جو بننا پیا، ماشاءاللہ بہت ہی پیارا بننا ہے۔ اور پار تساں چیک کرو، اونچیاں اونچیاں پہاڑیاں۔ اور اے نیچے راجدھانی نا بازار، ٹاپ نیاں بلڈنگاں۔ سفر ساڑا اگے جاری سی ہے، تو اساں کی اتھا ماشاءاللہ بیک سائیڈ پر بہت ہی پیارا ویو نظر آیا سی ہے۔ میں آخیا جانیا جانیا اپنے ناظرین کی اے چیک کرو جی، سب سے پہلے ویو تساں چیک کرو جی، کمال نا ویو جی۔ اتھے اچھی نا تاں پیسے پورے ہوئی جانے۔ او اپر نکی تساں کی دربار نظر اچھنی ہوسی ہے، بیٹھک نظر اچھنی ہوسی ہے۔ اے ہن پتہ کونی ہے کہ اے بیٹھک دربار کس نی ہے، پر بہت ہی اونچائی پر ہے اے بیٹھک۔ روڈاں نی حالت تکی نا کہ روڈ کیسی ہے، بہت ہی خطرناک روڈ ہے۔ سفر ساڑا جو تکی کنو ہے کہ کیسا ہے۔ روڈ بہت ہی ماڑی ہے، اتھا موٹر سائیکل جو چلنا پیا نا، او پہلے گیئرے چلنا ہے، اس تو زیادہ کون چلنا پیا۔ تے بن نیچے ویو دسو جی۔ دسنا، اوہ دسنا۔ اے دریا نا تساں ویو چیک کرو جی۔ بڑی تیزی نال دریا بہنا جانا پیا، پاپا ہور راستے کھلتے رہے۔ انہاں بھی مالے بچیاں بھی پھلیاں ہوئیاں۔ پاپے ہوراں کول ہی بریک مارنی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے پاپے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ دربار اساں پر جانا ہے۔ کوئی پتہ ہویا کس نی دربار ہے؟ بیٹھک ہے، دربار ہے او؟ بیٹھک ہے۔ سفر سارا اگے ہی جایا یا اس تو بھی خطرناک ہے؟ پہنچی جاساں صحیح سلامت ہے؟ پکی گل ہے؟ گیئر بائی لو پھر۔ گیئر با ہو گیا جی۔ ہائے ہائے ہائے۔ روڈ تکو جی ایک باری۔ چاچا کیا آخنے ہو؟ میں تاں آخنا جس طریقے نال تساں چلانے ہو نا، اللہ ہی ہے۔ پکی روڈ آئی گئی چاچا، مبارکاں ہون، مبارکاں۔ پتہ لگا کہ گھر آئے۔ تساں ہمیشہ ہمیشہ رکھنے دندی وی سائیڈ پر جے بیٹھے نے تھلے جاؤ۔ پتہ لگا جی کتنا خطرناک راستہ، سائیڈاں مارو، سائیڈاں مارو۔ سائیڈاں مارو، اے تکو نا۔ اے روڈ تکو جی، سائیڈاں مارو۔ اے تکو۔ دندی کوئی سیفٹی نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ ہن اپر مارو، ادھر، ادھر۔ اے تکو۔ چڑھائی ہن تکو اساں۔ اے تکی۔ موٹر سائیکل جانا، بس، بس، بس۔ بس۔ موٹر سائیکل اساں کھلایا نیچے، تے راستہ اے دکھنے۔ اس نی حالت تساں تکی کنو کہ اساں کی اتھوں کسا جانا پیسی ہے۔ دعا کرو کہ پہنچی جلاں۔ بیٹھک جیہڑی ہے نا، او بہت ہی زیادہ اونچائی پر ہے۔ اے جا اساں ادھی چڑھائی چڑھے آں۔ تے گہرائی ویکھی کنو کہ کتنی زیادہ گہرائی ہے اور اساں کی کتنا اونچا اپر جانا پیسی ہے۔ او اونچی اپر نکی نے۔ اتھا جانے جیاں لو ہوئی جاسی ہے۔ اساں بیٹھکا پہنچی آئے آں۔ اے سیڑھیاں بنائیاں گئیاں اس نے اپر جانے واسطے۔ بہت ہی پرانی ہے، قدیم بیٹھک ہے۔ اے اس بیٹھکا نی چار دیواری ہے، جیہڑی اتھا پھیری گئی ہے، فرش اتھا بنایا گیا، انہاں پڑاں کی کٹیا گیا۔ انہاں دو پڑاں نے سینٹر وچ تساں کی اے پرانا قدیم کوہ نا بوٹا نظر آئی رہیا ہوسی ہے۔ دیے اتھا پے، مالاں پیاں ہویاں، عوام اچھنی ہے انہاں دیاں کی تکھانی ہے۔ اے اتھا سیڑھیاں لائیاں گئیاں اپر جانے واسطے، دیے تکھانے واسطے۔ تے باقی اگر تساں کی اتھوں ویو چیک کرواں پارلی سائیڈ نا، اے ماشاءاللہ تساں ویو چیک کرو، اے پارلی سائیڈ نا تساں کی نظر آئی رہیا ہوسی۔ اساں جیہڑے ٹلے ساں نا، او پار تساں کی روڈ نظر آئی رہی ہوسی ہے، اتھوں اساں ٹلے ساں تاں ادھر اساں آئے آں۔ اے نیچے ساڑی گہرائی سی ہے، اس گہرائی سوں اساں اتھا مڑی اپر چڑھے آں۔ تاں راستہ بہت ہی خطرناک سی ہے۔ اساں اس بیٹھکا نا بجھیا سی ہے، تے اساں کی جگہ بہت ہی پیاری لگی سی۔ اساں ارادہ کیتا سی کہ اس جگہ اساں جدوں وی ہویا نا ٹائم اساں کول، تاں لازمی اساں جاساں۔